مروچی بلوچ دود ءُ ربیدگی روچ 2 مارچ گوں جوش ءُ جذبگ ءَ دارگ بوگ ءَ اِنت۔ بلوچ راج امن، محبت ءُ یکجہتی ءَ گوں وتی راجی روچ ءَ گوں راجی حب ءُ واہگ ءَ دارگ ءَ اِنت۔ بلوچ دود ءُ ربیدگی روچ ءِ درگت ءَ پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ مراگش برجم دارگ بوگ ءَ اَنت۔ بانی بلوچ کلچر ڈے احمد اقبال بلوچ ءَ گوشتگ کہ مروچیگیں روچ ایمنی، مہر ءُ یکجہتی ءِ کلوہ ءَ داں۔ 12 سال پیسر ءَ بلوچ دود ءُ ربیدگی روچ گوں یک مقصدے ءِ درچ ءَ بندات کنگ بوتگ۔ بلوچ دود ءُ ربیدگی روچ ءِ مول ءُ مراد بلوچ ءَ یکجاہ کنگ ءُ دنیا ءِ دیم ءَ پیش دارگ اِنت کہ بلوچ ہم یک زندگیں راجے۔ کمرشل ءِ بنیاد ءَ بلوچ دود ءُ ربیدگی روچ دارگ بلوچ کلچر ڈے نہ اِنت۔ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچانی دود ءُ ربیدگ ءُ راج دپتر آئی ءَ چہ دنیا ءِ اے دگہ راجاں جتا کاں۔ بلوچانی دلیری ءُ مزن مردی راج دپتر ءَ مدام گیر آرگ بیت۔ مئے صوبہ ءِ جتائیں راجاں گوں جتائیں دود ءُ ربیدگ ءَ جاہ ننداں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ہما چاگرد ءَ انصاف مہ بیت، آ راج تباہ باں، داں وہدے کہ نظریہ پاکستان ءِ سرا عمل نہ بیت، ما دیمروئی کت نہ کنیں۔ یک چاگردے ءَ طاقتور ءَ معافی رسیت ءُ کمزور ءَ سزا دئیگ بیت۔ مسلماناں گوستگیں بازیں سالاں دنیا ءِ امامت کتگ۔ نون لیگ ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد ءَ ابید چوہدری برادرانی کمک ءَ سوبمند بیت۔ کاف لیگ ءَ فیصلہ کنگی کہ آ اقتدار ءَ نندیت یا مہلوک ءِ ہمراہداری ءَ کا۔ ملک ءِ درست ءَ گیش تاوان نیب ءَ داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان چہ عہدہ ءَ دستکش بہ بی ءُ لوگ ءَ برو۔ سیاست ءَ چہ ہم ریٹائر بوگ ءِ جار ءَ بہ جاں، زوت ءَ گچینکاری بہ کنائینی۔